ہر چیزے کہ ظاہری کنیت یا ہر چیزے کہ چیری دئیت۔ اللہ ذاتی۔ خیر۔ یخرج الخبء فی السماوات والارض، چیریں چیزاں وجود دنت و در کن، و یعلم ما تخفون و ما تعلنون، و زانت ہر چیزے کہ شما چیری دئیت یا ہر چیزے کہ شما آرا ظاہر کنیت۔ اللہ لا الہ الا ہو، آ دگہ کسے نہ انت۔ اللہ ءِ جند ءِ ذات انت کہ بغیر آئی دگہ معبودے نیست کائنات و دنیا ءِ تہا۔ لا الہ الا ہو رب العرش العظیم۔ ہما انت کہ واہند و مالک انت مزنیں عرش ءِ۔ آئی عرش ءِ مزنی ہمش۔ وسع کرسیہ السماوات والارض، کہ آئی کرسی ءِ عظمت و مزنی ءَ، آئی کرسی ءِ جند و آئی اختیاراتاں تمامیناں کل کائنات ءَ را وتی چپ و چاگرد ءَ گپتہ و آئی اختیاراں۔ اچھا۔ ویعلم ما تخفون وما تعلنون۔ آ مہربانیں ذات شر زانت، مکمل زانت، ہمک آ چیزے کہ شما چیر دئیت یا ظاہر کنیت۔ اللہ لا الہ الا ہو رب العرش العظیم۔ اے قصہ بزگیں ہدہد ءَ بیان کرتنت و وتی ساہی رکینت چہ کارچ ءِ دپ ءَ بوہگ یک چہ تکلیف و جنجالے ءَ۔ جناب سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام، اللہ ءِ رسول، اللہ ءِ دین ءِ دنیا ءِ تہا تالان کنگ، انساناں اللہ ءِ بندگی ءِ گورا آرگ، چہ آ واجہ ءِ فرض و ڈبہانی تہا شامل انت۔ نوں ہدہدا وقتی کہ آہت و آرا حال دا، گوشتی کہ احطت بما لم تحط به، من یک پورئیں کاملیں حالے آورتہ پر تو کہ تو اشی بابت ءَ ہچ نہ زانے۔ یعنی پیغمبری ءِ یک کارے ءَ آہت ہدہد۔ ہما طرف و ہما جہتے کہ تنی وقتی اللہ ءِ بندگی ءِ دود و رہبند قائم نہ بوتتا۔ ہدہد سبب بوت کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ رخ و توجہ ہما طرف ہم ببیت و آ ملک و دمگ اللہ ءِ وحدانیت ءِ ساہگ ءِ چیرا بیائیں۔ و ملک و دمگ سبا انگہ ہستیں۔ یمن، پراہ و دراجیں یمن، ملگزاریں و آبادیں، کوہن و قدیمی ایں۔ نوں سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ وقتی کہ اے تمام خبر دیستنت و زانتنت و متوجہ بو کہ ہدہد یک کارے شریں کرتہ، ہدہد و یک مشکلے آسان کرتہ۔ نوں سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ فرمان کو، سننظر، تو وتی ہبر کرتن، تو وتی حال دا، نوں مارا کپتہ و اے گپانا۔ من چاراں، سلیمان علیہ السلام فرمان کو، اصدقت ام کنت من الکاذبین، ولی چارگی کہ برے تی ہبر تا چہ اندازہ راست و چہ اندازہ دروگ انت۔ کہ چہ ساہت رخصت و مرا انچو ہبری دست دے۔ وقتی کہ اے گپیں تو اے پیمیں بادشاہے و مردمے کہ دیستا، اذهب بکتابی هذا، اے منی کتابیں، منی خطے، منی شرف نامہ ایں، ایشرا بزور، برو۔ برو پدا ہمے جنی آدمے کہ ملک و دمگ بادشاہ۔ ہمے آئی بادشاہی دیوان ءَ اے کاگد منی بزور و برو آئی گورا پیش۔ چون برو؟ اذهب بكتابي هذا۔ اے منی خطا بزور و برو آئینی کرا، فألقه إليهم۔ آئینی گورا دوری دے۔ سنٹکے سرائیں کہ تئی برو بادشاہ دیما دوری بدے۔ انچو کہ ہر کہ بزانت کہ اے کاغد اے مردمے۔ و پیشندگانا اللہ امرا مرگکانی تہا انچیں صلاحیت بوتا و انگہا کہ تو آیان کہ تربیتی دیئے، یک کاری چیزی باقاعدہ قاصدی ہم کنن۔ بزور و برو شر دور دے آنی کرا۔